قبل از آنکه مراسم قرعه‌کشی برگزار گردد، اشتراکداران از میدان و بیناهای این مرکز تازه بنیاد دیدن کردند. اصولاً از شرایط‌های زمانه‌ای این مرکز نه تنها منتخب و دسته‌های فوتبال چمپیونات‌های محلی و خارجی، بلکه باشگاه‌های مختلف مربوط به این یا آن وزارت کمیته نیز می‌توانند استفاده کنند. قبل از برگزاری مراسم قرعه‌کشی برای اشتراکداران این مراسم البته یک سیاحت در اینجا برگزار گردید و مسلم است که مرکز تکنیکی همکنون افتتاح شده است و توجه خیلی زیادی را جلب میکند. خیلی جای تماشاباب است و اشتراکداران این مراسم نخست آمدن به میدان‌های مرکز تکنیکی که با چشم خود ببینند که چگونه میدان‌ها ساخته شده‌اند. با نزدیکی با اشتراک پیشوای ملتان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان حضور داشتن که شده شوی شد و ما هم تصمیم گرفتیم که بین این شرکت ها بانک ها که 15 دسته که اشتراک میکنند در همین منطقه در همین بازار تکنیکی فدراسیون فوتبال هم قرعه‌کشی را برگزار کنیم و هم همین شرکت ها را از شهر بیرون یعنی که در فضای هوای تازه برگزار نماییم و نشان دهیم به تمام شرکت ها و کارخانه ها که بازار تکنیکی فدراسیون فوتبال تاجیکستان با استانداردهای معاصر بین المللی جوابگو بوده و آنها نیز آینده می توانند از همین امکانات ها فراهم استفاده برند. بانک ملی تاجیکستان تصمیم گرفت بخشیده به 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان یک مسابقه فوتبال خود را بین تشکیلات‌های قرضی شهر دوشنبه برگزار نماید. قرعه‌کشی مسابقه در مرکز تکنیکی فدراسیون فوتبال تاجیکستان واقع در ناحیه ورزا برگزار گردد. اکنون می‌خواستم تاثیرات خود را از این چیزی که دیدید در اینجا بگویید. معقول شد اصولا؟ چیزی که ما در اینجا دیدیم، ما را گرداندن تماشا کردیم، همش دیدیم، بسیار شرایط خوب مهیا کردگان برای دسته های فوتبال تیم منتخب، کلوب های فوتبال تاجیکستان میتونن آماده در اینجا مشق تمرین ها کنن. در اینجا جای خوب مهیا کردگی میدان ها هستند، همش بسیار خوب، شرایط بسیار خوب کردگی. ما امروز در مرکز تکنیکی فدراسیون فوتبال تاجیکستان قرار داریم و از روی نمود ظاهری به نهایت یک بینای آباد، بینای خوش سلیقه است و خوشبختانه همه این چیز به واسطه محض صاحب استقلالی ما است که ما بچین دستاوردها نایل شدیم و امروز شرایطی که ما امروز با چشم خود دیدیم به نهایت برای بازیگران، برای مخصوصا فوتبال بازان دسته ملی کشور یک باعث فخر است، باعث خوشبختی است و با آنها باید یک نیرو دهد که در بازی‌های بین‌المللی تاجیکستان در سطح عالی معرفی نمایند و اون چیزی که امروز ما شاهد شدیم
он майдонҳо, он шароитҳои худи дохили бино, ҷои хоб, ҷои шароити ошхона ва дигар имкониятҳо бениҳоят ба анамун стандартҳои байналмилалӣ ҷавобгӯ аст. Ва имрӯз мо дар майдони варзишӣ ҳам ки будем, майдони варзишӣ худ аз худ як ба инсон як нерӯ медиҳад, як ҳавасмандӣ медиҳад ки дарои ва футбол дар сатҳи олӣ бозӣ кунем. Во-первых, свежий воздух. Во-вторых, речка такая приятная. И вот самое интересное, что вот большинство наших полей сегодня, да, это искусственные поля. А вот здесь прям ты чувствуешь свежесть этого поля. Видно, что живое поле. Ну, я не знаю, вот просто заходишь и видно, что ножки будут отдыхать у наших футболистов. Мне кажется, ну, прекрасная просто инициатива. Я, ну, просто вау. Вау, по-другому никак это не назовешь. Жаль, что вы не сможете играть, да, на таком поле. Ну, вы знаете, сейчас ну вот говорили с директором футзальной лиги, а в дальнейшем мероприятие по футзалу среди банковских сотрудников будет проводиться также и здесь, поэтому почему бы нет? Возможно, если такие поля, возможно, мне придется возобновить свою карьеру футболиста, как говорится. از یک طرف کمتر منزیق هستم که در حوزه فوتبال با مشق کردگی نیستم که در سالهای ما اینقدر با شرایط ها نبودن. خیلی خوشحال هستم که برای بچهای حاضره همخالی گونه بینو هست که آنها میتونن در اینجا مشق کنند. خب اگر باز در سال آینده در اینجا بین بانکی گذارد عموما چرا اینجا میزور میشود. قید کردن ضرور است که مراسم خورکشی در مرکز تکنیکی فدراسیون فوتبال تاجیکستان برگزار گشته شده است و ما نیز از جانب نمایندگان فدراسیون با یک نمایش اول قرار داشتیم و بسیار خوشحال از آن هستیم که در این روزها از جانب رهبریت فدراسیون فوتبال، از جانب رهبریت کشور بسیار یک شرایط خوب، شرایط عالی برای فوتبال بازان ما تشکیل کرده شده است و امیدواریم که دسته های فوتبال بازان ما نیز در مسابقه های سطح بین المللی خوب هنر نموده جایهای سزاوار را نمایان می‌گردند. اما به هر صورت نکته اصلی این همایش برگزاری مراسم قرعه‌کشی مسابقه میان بانکداران بود و انتظاری ها نیز از آن خیلی زیاد بود. Что ждете вообще от жеребьевки? Ну, как говорится, любая команда, которая участвует, ее стремление победить. Поэтому, как бы, кто бы нам ни попался в соперники, понятно, что как бы есть фавориты этого турнира. Но мы, как говорится, будем бороться. Что нам еще остается делать? Да, конечно. По поводу турнира вообще проводится, это очень хорошая мысль вообще в развитии футзала Таджикистана. Это очень хорошая инициатива. Благодаря вот этим инициативе Федерации футбола Таджикистана, которая проводит ежегодно эти турниры на локальном уровне и потом на региональном уровне, то есть потом и проходит и финальная часть. Благодаря этому банки уже привлекают и делают специалистами бывших футболистов, либо тех футболистов, которые закончили профессиональную карьеру. Поэтому это такая очень хорошая инициатива и как бы, во-первых, улучшает качество футбола среди банковских сотрудников, и во-вторых, это новые сотрудники для кредитных организаций, то есть и помогает людям найти работу, и также кредитным организациям делать свой футбол более качественным. Мне кажется, это очень хорошая инициатива. امروز ما با دستگیری فدراسیون فوتبال تاجیکستان و لیگ فوتبال جمهوری تاجیکستان و با تشبث بانک ملی جمهوری تاجیکستان جهت برگزار نمودن جام بانکداران اوید با فوتبال بین نظام بانکی جمهوری تاجیکستان در منطقه ورزاب، در ناحیه ورزاب در مراسم قرعه‌کشی قرار داریم
باید قید کرد که چون انانه همه ساله این اقدام و این اقدام برگزار می‌گردد و ما نیز از جانب خود بسیار خوشحال هستیم و بسیار سعی و کوشش نموده ایستادیم که در این مسابقه در این جام نه تنها اشتراک نموده بلکه غالب نماییم. امروز ما در مراسم قرعه‌کشی قرار داریم و امیدواریم که این مراسم به نفع همه بانک‌ها برگزار می‌گردد و به تمام اشتراکچیان به تمام تشکیل کنندگان این چهاربینی بسیار یک سپاس خود را از نام رهبریت امانت بانک از نام دسته امانت بانک بیان نموده و همه اشتراک خوب را تمنا داریم. تا آنکه دسته‌ها به گروه‌ها تقسیم شده حریفان خود را دریابند، از جانب دستاندرکاران قاعده‌های موجوده در برگزاری این مسابقه شرح و توضیح داده شد. از جمله گفته شد که 15 دسته اشتراکچی به گروه‌ها تقسیم شده، دسته‌ها تنها جلب 2 بازیگر کسبی را به هیئت امکان دارند. در صورت ویران نمودن این قاعده، دسته از مسابقه خارج می شود. ترتیب برگزاری رو ما فهمانده دادیم و با فرمت چخیل میگذارد و بعضی دسته های بانکی هست که در پروفسیونالی سوپرلیگ فوتبال تاجیکستان اشتراک دارند، دسته دارند و همچنین کارمندایی که به واسطه هم در سوپرلیگ فوتبال تاجیکستان اشتراک میکنند بازی میکنند و هم در بانک کار میکنند، آنها حق اشتراک کردن رو دارند. و همین دیگر فهماندگی ها بود. مخصوصا بازم جایزه پولی موندیم که در عموم 50,000 سومان جایزه پولی موندیم که هم با فکرم با همه هوسمند میشوند و یک مسابقه ای که گویم در سطح پروفسیونالی هم ممکن گذارد. سپس مراسم قرعه‌کشی برگزار کرده شد و دسته‌ها حریفان خود را دانستند. از قرعه‌کشی راضی هستید یا نه؟ албатта бевосита ташаббуси бевоситаи лигаи футзали тоҷикистон аст ки имрӯз байни низоми бонкии тоҷикистон чунин як футбол дар сатҳи олӣ мегзарад ва ин ҳам бошад бахшида ба 35-солагии истиқлолияти давлатии тоҷикистон аст ки ин як чорабинии бошукӯҳ барои ҳам низоми бонкии тоҷикистон як ҳавасмандӣ бисёр хуб аст ки дар баробари пеш бурдани низоми бонкӣ ҳамзамон дар рушди варзиш низ саҳми худро мегузоранд. اولین بازی شما با کی است؟ شما در گروه B یا که در گروه A؟ мо дар гурӯҳи Б ҳастем. аввалин бозии мо санаи 9 августи соли ҷорӣ бо дастаи бонки сармоягузорӣ ва қардии ҷумҳурии тоҷикистон аст. از بازی های پیشتر سال پیشین البته حریف را میدونید. خوب албатта мо ба хубӣ аз бозии онҳо огоҳ ҳастем. мо бо онҳо соли гузашта дар ҳамин чунин мусобиқае ки ҷоми амонатбанк буд мо ҳузур доштем, бо ҳамдигар рақобат доштем ва ният дорем ки дар ин бозӣ ғолиб бароем. гурӯҳи ағалтидем хеле нақшҳои ҳозираимон ки аз гурӯҳ бароему ва дар плейофф бо дигар дастаҳои сахт бозӣ кунем. شما قبلا در این گونه مسابقه شرکت میکردید درست؟ бале мо кӯшиш мекунем ҳар сол дар ҳамин мусобиқаҳо иштирок кунем барое ки як барои кормандони мо ҳам як рӯҳи хуб мешавад ки дар самти варзишӣ иштирок кунанд ва пеш аз ҳам худ ба худ бо дигар дастаҳо нишон диҳанд.
به نظر شما من همینجا فاورید به اصطلاح کی است از همه دسته های پرقوته که میتونن در فینال بازی کنند؟ айни ҳол се дастаро метавонам номгӯ кунам. Ин бонки миллӣ аст, амонатбонк аст ва орион бонк. البته دامن این مسابقه تنها با فرا گرفتن بانک های شهر دوشنبه محدود نمی شود. دامن همین مسابقه را فراخ کردن ممکن است یا که تنها بانک های شهر دوشنبه هستند؟ نه، ما در ولایت سوخت میگذارد و باز در شهر دوشنبه. از شهر دوشنبه این بانک ها میتوانند از منطقه خطلان و گیر نوای توبه مرکزی بازیگرای خود را از فیلیال‌های خود نامنویس کنند و در ولایت سوخت باشد همون خیل. بعدا نقشه ها هست که در آخرهای ماه اکتبر یا نوامبر بعد از انجام این مسابقه فینالیست های منطقه‌ای که در شهر دوشنبه هستند با فینالیست های ولایت سوخت بازی ها برای جام جمهوری تلاش ورزند. مسئله اساسی این البته مسئله داوری است و لیگ فوتبال تاجیکستان میکوشد به این گونه مسابقات داوران حرفه‌ای را جلب نماید. همه وقت گرد نوای دوار گپ هست می شود و ما کوشش میکنیم که همین دوارای پرتجربه رو دعوت کنیم و پیش از بازی ها فهماندهی کنیم و پیش از آغاز مسابقه جلسه کاری با آنها فهماندهی کنیم. حالت می شود که نادیده میگیرن فقط بله به همین خاطر که ما هم از همون دیگر دستا خوش میکنیم مثلا با فهمیش آیند برای که در همین به نزدیک جام جهان انجام شد حالا در جام جهان هم هست مشکلی ها با داور برای همین فکر میکنم که اکنون 100% همه داوران همون کاری خود رو شاید گذراندن نتونن لیکن حرکت میکنیم که همون ماکسیمالی شفاف گذارد. مسابقه امسال به شرف 35مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان بخشیده شده 8 اوگوست شروع گشته ماه اکتبر انجام خواهد شد. بازی ها در تالار مجمع کمیته انداز شهر دوشنبه برگزار می‌گردند. اکنون بانکداران را که اینک مراتبه چندم است در این مسابقه شرکت می‌کنند یک مرحله رسیدن به فینال این مسابقه در پیش است و برنامه فوتبال تاجیک از نتیجه آن البته شما را آگاه خواهد کرد. الان باشد به همه دسته های اشتراکی برار و پیروزی می‌خواهیم.